بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين. إخوة الإيمان، السلام عليكم ورحمة الله وبركاته. Barnoota keenya hagartee التأسيس في علوم الشرعية yookaanuu bu'uura amantii muslimaa kajoo waa'ee waa hedduu barannee turre. Hadiisa rasuula keenya عليه الصلاة والسلام gaggabaabaa fudhachaati jirra. Arraas barnoonni keenya insha Allah kan gartee fuula 94 irratti argamu الدرس الرابع barnoota afuraffaa irratti insha Allah achirraa ergaluudhaaf deemna. Hadiisa gabaa keenya صلوات ربي وسلامه عليه hadiisa gaggabaabaa agartee nu fayyadu barachaa jirra. عن تميم الداري رضي الله عنه، تميم الداري راوديسي ربي سرها جالته جبنس ربي الرها فقيسو، أن النبي صلى الله عليه وسلم، نبي ربي، قال نجيجي. تميم الداري خناته ارقم ربي صلوات ربي وسلامه عليه جيجي: الدين النصيحة نجيجي. الدين جون إرقدان دين، إرقدان دين النصيحة toltuu walii dhaamuudha jeeje. الدين أي معظم الدين، irra guddaan diin النصيحة toltuu walii dhaamuudha jeeje ergama rabbii عليه الصلاة والسلام. طيب، قال ni duba قلنا ni jenneen je saxaabaan: لمن، eenyuuf toltuu dhaamanii jenneen je. قال ergama rabbiiti je: لله allahaaf dhaamanii، ولكتابه kitaaba allahatiif dhaaman، ولرسوله ergama rabbiitiif dhaaman، ولأئمة المسلمين dureelee muslimtootaatiif toltuu dhaamaniya، وعامتهم akka muslimtoota akka waliigalaatti khayrii isaaniif dhaamanii ergama rabbii عليه الصلاة والسلام. Kuni agartee irra guddaa diini nun jee. ما معنى الحديث؟ Hiikni hadiisa kanaa maal jechuudha? Hiikni hadiisa kanaa maal jechuudha? معنى الحديث: يدل ni qajeelcha، هذا الحديث حديثni kun ni akeeka yookaanuu ni qajeelcha، على أن الدين diin keenya kun amantiin teenya muslimaatuni مبني jaaramaa ta'u على النصيحة gaarii waliyaa duratti, toltuu waliyaa duratti amantiin teenya tun jaaramtuu nu garsiisaa, nu akeekaa je. فأما النصيحة لله، النصيحة yookaanuu toltuu akkamitti rabbiidhaama jennaan، فهي أن يوحد الإنسان ربه ilmi namaa rabbii isaa tokkichoomsuudhaani gaarii yookaanuu toltuu rabbiidhaama، ولا يعبد أحدا غيره isa malee rabbii biraa gabbaruu dhabuudhaani agartee rabbii kana toltuu isaa dhaamaaya. وأن يقوم dhaabbatuudhaan ammallee بالواجبات والفرائض dirqamawwan rabbii سبحانه وتعالى sirra kaayin dhaabbatuudhaani agartee nasiyaa yookaanuu toltuu rabbii dhaamtaaya عليه، وأن يبتعد عن المحرمات waan rabbi سبحانه وتعالى laguu sirratti godhe, haraam sirratti godhe irraa fagaatuudhaan agartee nasiihaa yookaan toltuu rabbii dhaamtaaye. وأما النصيحة للكتاب أما نصيحة كتابة dhaamamtu، فهي إسين أن يقوم المسلم نمني مسلمات dhaabbatudha بتنفيذ ما في القرآن ما أو من أوامر agartee waan quraanni nuun jiru, labsii quraanni labsu, haraam quraanni irraa dhorku, halaal inni itti ajaju, wacadaa fi waciida waan quraanni qabu kan agartee hojiirra oolchuudhaan من أوامر ajajawwanii fi ويبتعد عما فيه من النواهي waan quraanni irraa dhorku raayis dhorkamuudhaan kitaaba kana agartee nasihaa yookaan toltuudhaan naaf jedhe. وأما النصيحة للرسول ammoo gartee ergama rabbiitiif عليه الصلاة والسلام toltuu akkamitti dhaabnennaan، فهي أن يقوم المسلم نمنا مسلمات dhaabbatudha بما أمره به الرسول waan ergama rabbii عليه الصلاة والسلام itti ajajin dhaabbatuudha حتى ولو لم يكن هذا الأمر في القرآن wanni ergama rabbii عليه الصلاة والسلام itti nu ajajisan yoo quraana keessa illee jiraachuu baate hadiisa keessa jiraannaan agartee isa itti ajajuudha, itti dalaguudha jedhe. ويبتعد عما نهى عنه الرسول عليه الصلاة والسلام أما اللي إرقم ربي تيب أكيد تلتو دامنو وأنا إرقم ربي عليه الصلاة والسلام إران أركا إران أركا مرانية ولو لم يكن هذا النهي في القرآن يوني في نهيين وقانون أركا قرآن keessa illee jiraachuu baatte waan ergama rabbii عليه الصلاة والسلام irraan orkan san irraa fagaatuudhaan agartee nasihaa yookaanuu gaarii ergama rabbiiti dhaabnaa jedhe. وأما النصيحة لأئمة المسلمين ammoo gartee nasihaan yookaanuu gaariin dureelee muslimaatiif dhaamuu qabnu، وهم الحكام isaanawwan san warra gartee hoggantoota, warra hawaasa hogganu، فهي معاونتهم على الحق yoo isaan haqarra jiraatan haqa isa irratti gargaaruudhaan, haqa san irratti gargaaruudhaan gartee nasihaa isaanii dhaamtaaya، وطاعتهم فيه qaalii isaanii godhuudhaan, qaalii isaan yoo isaan haqarra jiraatan qaalii isaanii godhuudhaan، وتذكيرهم بالحق ammallee haqaan isaan yaadachiisuudhaan، وتنبيههم في رفق ولطف ammallee. Yoggaa isaan gartee waa irraanfatan, yoggaa isaan waa dagatanii nama miidhuu ka'an, isaan yaadachiisuudhaan, suutatti isaan yaadachiisuudhaan agartee nasihaa isaan dhaamtaaya. Idaa waqacuu fil baaxili, gaafa isaan gartee baaxila keessa bu'an, taa'anii isaan komatuu miti, gaarii isaanii dhaamuudha, nasihaa isaanii dhaamuudha jedha. وأما النصيحة لعامة المسلمين، أمو قلت نصيحان وقالوا تلتون هواس مسلمة كوني قالت سيد أموجون، فهي أن يحب لهم ما يحب لنفسك. والبون تجارة حواس مسلمات جالت راني نصيحة وقالوا قاري أمة حواس مسلمات نصيحة دامور راية. ويكره إسان جبوران ما تكره لنفسك، والبون تجيبتو حواس خنا جبوراني أجرتي قاري وقالوا تلتون سيد أمتايا. ويشفق عليهم إسان يفمل إسان قرا لا فلان، ويرحم صغيرهم ويوقر كبيرهم. حواس خنا نقول ساني خوجولان تكا ساني تي رحمة تقول أنا قرتي إسان نسيار أمتايا. ويحزن لحزنهم قاف سيا الدون إسان جاد دولان قاف سان جنب مو إسان وجي جنب دولاب. ويحب ما يصلحهم وان ويحب ما يصلحهم وان إسان يفقاري لا إسان يادو لانيا. وينصرهم إسان يتمسولان على عدوهم تلا إسان يرتي إسان يتمسولان نسيها إسان أمتايا. ويدفع كل أذى شوف قرتي وان إسان سلانة وميدا إسان يرادي بسولان قرتي نسيها إسان أمتا وانا ملي جباتي. وإذا رأى من مسلم خطأ قافنا مسلمات قرى دون قرى قري نصحه فيما بينه وبينه. جدو بخيتي يستقر أصوني في نوتي نمني أصوني في أربعتين دبني ما أقول قبل نصيحة إسان أم قبل ترى إسان أم قبل جو وندو فون غاري متي قافنا دون قرى سودة إسان أم قبل جو أصول الله نقول باتي مكا إسان بلسيني خلينا نصيحة إسان أم قبل دادي دو. طيب آية المناقشة أكمل العبارات الآتية. قال رسول الله صلى الله عليه وسلم الدين فراغ. قلنا لمن؟ قال فراغ. تقولنا ضع علامة خطأ صح أمام العبارات الصحيحة. من النصيحة لله ألا يعبد الإنسان أحدا غيره. نسيها ربي الأمر رأي إسمى لي ربي براك برو أبون نقول ستة تقول نشوف. من النصيحة لكتاب الله ألا تنفذ أوامره. نسيها كتاب ربيتي وان قرآن سنجو طبعا كتاب سنجو هجيرو أبون نقول صفات تقولنا. من نصيحة لرسول الله أن نطيعه. إرجع ربي تلول الرأي كاليس هقولون من نصيحة للحكام أن ننصحهم في رفق إذا وقعوا في الخطأ. قافسان دون قرأ خيسبون سوتا قريتان تيمور لقوا مصوبات تقولنا حكام خلينا نشوف. من نصيحة للمسلمين أن نحب لهم ما نحب لأنفسنا. لقوا ولا سواس تقولنا إن شاء الله. بلين سلامة درسي دي تقرتي حديثة خنفكاتا حديث درسي خلينا خديجة خط أمورات خوني إن شاء الله. برنوتا خلينا قرتي بؤورة من سلامة درسي براتين حاجة ولدي كانوا عراف اسمه تمرة. وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.